اهلا وسهلا بكم حبايبي في كيتي سكوكن، كل سر ست استوكان على من كيتي سكوكن. النهارده هنعمل اكله حلوه جدا كلنا بنحبها، السمك البلطي. هعمله بطريقه حلوه قوي في الفرن، هتعجبكم كلكم، جربوه. ففياكش مسمره بولي وريب سارية. عايزين بقى معانا، طبعا هنكون منظفين السمك حلو قوي. عايزين بقى ايه؟ ملح وفلفل وشطه وكمون، ثوم، عصير ليمون، طماطم، فلفل الوان وزيت. كلهم نحطهم مع بعض في الخلاط، نخلطهم كويس قوي عشان نحبش بيهم السمك. ثلمة ستو ميكسر، بيبريا، دوماتا، ألاتي بيبيري، كيمينو، بابريكا، لاذي، سكوردو και χυμό λιμόνι. Θα φτιάξουμε όλα μαζί, θα ανακατέψουμε πολύ καλά και μετά θα το βάλουμε πάνω από τα ψάρια. Χανγκίβει σάμακ, νοότα διούλου κουαΐς, νοντάφω κουαΐς αουί, νοότα αγνίχτω. عشان يبقى نضيف وما يبقاش فيه الأشواك دي من برا. هجيب سكينة وأقطعه شرايح، أشرخه يعني علشان لما أحط فيه التحبيش اللي احنا عاملينها دي يتشرب ويبقى ايه، طعمه حلو من جوه. أنا مقطعة فلفل، طماطم، بصل شرايح علشان أفرشه من تحت علشان ما يتحرقش. وكمان الفلفل والطماطم والبصل دوا مع السمك بيدي طعم حلو قوي. Θα φέρουμε τα μείγμα που φτιάξαμε, θα κόψω λίγο τα ψαράκια, θα το κασαρίζουμε πολύ καλά και θα βάλουμε αυτή τη μείγμα ανάμεσα εκεί που άνοιξα τα ψάρια. Θα φέρω πεπριές, ντομάτες και κρεμμύδι, θα το κόψω ροντέλες και θα το βάλω στο ταψί για να το βάλω από πάνω τα ψάρια και μετά το βάζουμε στο φούρνο. Κέδα αναχαλώς كل السمك اللي معايا، شرخته كله، حطيته في النص كله، حطيت التحبيشة دي في النص في الشروخ اللي مشرخاها. هجيب بقية التحبيشة واحطها على السمك من فوق مع شوية زيت علشان يتشرب كله، وكمان البصل والفلفل والطماطم اللي تحت تتشرب. طيب بولبو ميجما ستفالو ببانو كلا كلا ايتسي και μετά θα πάρω τα ψάρια να τα βάλω στο φούρνο. Χανέμιλο ρουζ μαμπά, πιτέα σάμα, ρουζ. Αζίν ζέτ, μπασάλ μαφρούμ, ο ρουζ μπασμάτι μαχσούλ. Θα φτιάξουμε το ρύζι, κρεμμύδι τρεμμένο, ρύζι μπασμάτι και ένα κνόρ και αλάτι και νερό. Βάζουμε το κρεμμύδι μέχρι να γίνει έτσι χρυσό χρώμα. لحد ما البصل بيبقى لونه ذهبي كده وحلو. هحط عليه الرز واقلبه كويس. بحط واحدة كنور للي عايز، اللي هو الماجي، مرقة دجاج ممكن، مرقة خضار ممكن، اللي انتوا عايزينه. بحط عليه مية، انا مع كوباية الرز البسمتي بحط كوباية ونص مية. بسيبه على نار هادية لحد ما يستوي، اقلبه واسيبه لحد ما يستوي. انا بوتيري ريزي بسماتي، انا مش بوتيري نيرو، تعرفينه من ماخر نايين كده. السمك معايا جاهز والرز جاهز، ونقدمه مع بعض بالهنا والشفا. اني اتم تريزي، اني اتم كتبساري، καλή σας όρεξη. Είναι πολύ ωραίο πιάτο και είναι πολύ ωραίο με αυτή τη μείγμα. Αυτό το μείγμα που έχω κάνει είναι πάρα πολύ ωραίο. Με τα χμπίσια που έχουμε αμενά δει, τέλει χαλό αγώ. Λόγω αγαπηκούν πάει το βίντεο, με την σύσου like, ο share, ο subscribe. Αν σου αρέσει το βίντεο μου, κάνουμε like και share και subscribe. Like. Subscribe.